وفاقي گهرو وزير راڻا ثناء الله چيو آهي ته اسيمبليون ٽڙڻ وارو عمل ڪڏهن به سياسي جماعتن ۽ ملڪ لاء فائديمند ثابت ناهي ٿيو. ڀئي اگر تم ڪرپٽ سسٽم سي باهر نڪل رهي هو تو ڦر سينيٽ ڪو ڀي ڇوڙو، پريزيڊنٽ ڪو ڀي جو هي وو بلائو، تو ڦر 20 دسمبر تڪ ڪيون انتظار هي؟ اگر آپ ني فيصله ڪر ليا تو اس ڪو اناؤنس ڪرين. پنجاب مين اور ڪي پي ڪي ڪي اسمبليان ٽوٽني ڪي بعد اليڪشن هوتي هين. اس ڪي ڪوشش هي ڪي جس ڪا ڪل ڪو ڦر شايد ڪوئي حل جو هي وو سامني نه آ سڪي. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي وفاقي گهرو وزير راڻا ثناء الله چيو ته مخالف بحراني حالتون پيدا ڪرڻ لاء ڪي پي ۽ پنجاب اسيمبلي مان نڪرڻ جون ڳالهيون ڪري رهيا آهن، ڪرپٽ نظام مان نڪرڻو اٿن ته صدر کي ڪڍن، سينيٽ مان نڪرن ۽ گلگت بلتستان توڙي ڪشمير مان به نڪرن. ڪي پي ڪي اور پنجاب ڪي اسمبليون ڪو جو هي وو ڊزالو. ڪرني ڪي بات ڪي اور خاص ساتھ ڪها يه هي ڪي مين اس ڪرپٽ سسٽم سي باهر نڪل رها ڀئي اگر تم ڪرپٽ سسٽم سي باهر نڪل رهي هو تو ڦر سينيٽ ڪو ڀي ڇوڙو ڦر جي بي سي ڀي باهر آئو آزاد ڪشمير سي ڀي باهر آئو پريزيڊنٽ ڪو ڀي جو هي وو بلائو اور اس ڪرپٽ سسٽم ڪو جو جسي تم ڪرپٽ سسٽم ڪهتي هو اس سي باهر نڪل ڪي ڦر جدوجهد ڪرو اور انقلاب لي ڪي آئو. راڻا ثناء الله چيو ته ٻڌو آهي ته 20 ڊسمبر کان هو استعيفيٰ ڏيندا، جيڪڏهن فيصلو ڪري ورتو اٿن ته 20 ڊسمبر تائين انتظار ڇو؟ عمران خان رڳو عدم استحڪام چاهي ٿو ته جيئن ملڪ ڏڦيڙ ڏانهن وڃي. 20 دسمبر سي وو استعيفي دين گي. ڀئي اگر آپ ني استعيفي ديني ڪا فيصله ڪر ليا هي يا اسمبليان توڙني ڪا فيصله ڪر ليا هي تو ڦر 20 دسمبر تڪ ڪيون انتظار هي؟ يه جو 15 20 دن هي اس مين آپ ني ڪيا ڪرنا هي؟ اگر آپ ني فيصله ڪر ليا تو اس ڪو اناؤنس ڪرين. صرف عدم استحڪام تاڪه ملڪ افراتفري ڪي طرف جائي. وفاقي گهرو وزير وڌيڪ چيو ته نون ليگ ۽ اتحادين جا صلاح مشورا هلي رهيا آهن، پنجاب ۽ ڪي پي اسيمبلي ٽٽڻ تي بلوچستان ۽ سنڌ ۾ ته چونڊ نه ٿيندي، مرڪز ۾ به نگران حڪومت نه هوندي، اسيمبلي ٽوڙڻ غير سياسي ۽ غير جمهوري عمل آهي، اسيمبليون ٽوڙڻ ڪنهن به سياسي پارٽي لاء فائديمند ثابت نه ٿيندو. جو اتحادي حڪومت هي يا پاڪستان مسلم ليگ نون هي دوسري اتحادي جماعتين هين ان ڪي مشاورت جو هي وو چل رهي هي اور ڪي اگر پنجاب مين اور ڪي پي ڪي ڪي اسمبليان ٽوٽني ڪي بعد اليڪشن هوتي هين تو ڦر ان اليڪشن ڪي موقعي پي بلوچستان مين تو ڪوئي اليڪشن نهين هوگا سنڌ مين ڀي ڪوئي اليڪشن نهين هوگا چار مين سي دو صوبي مين اليڪشن هو رها هوگا دو مين نهين هو رها هوگا. تو ڦر ڪيئر ٽيڪرز گورنمينٽ جو هي وو تو ڦر صرف پنجاب اور ڪي پي ڪي مين هوگي مرڪز مين وفاق مين تو نهين هوگي اور دو صوبو مين ڀي نهين هوگي تو اس اليڪشن ڪي ڦر ڪيا ڪريڊيبلٽي هوگي. ايڪ ايسي صورتحال پيدا ڪرني ڪي اس ڪي ڪوشش هي ڪي جس ڪا ڪل ڪو ڦر شايد ڪوئي حل جو هي وو سامني نه آ سڪي يا اس ڪي متعلق جو هي وو ڪانسٽيٽيوشن ڀي خاموش هي. هن چيو ته جيڪي ماڻهو امن چاهين ٿا انهن کي رستو ڏيڻ گهرجي، سيڪيورٽي معاملا وفاقي حڪومت جي نظر ۾ آهن، عوام لاء پريشاني جي ڪا ڳالهه ناهي، مڪمل ڪنٽرول ڪيو پيو وڃي، جيڪڏهن ڳالهه وڌي ته وقت سر آپريشن ڪيو ويندو. گهرو وزير بليلي ۾ دهشتگرد واقعي جي سخت مذمت ڪندي چيو ته ٽي ٽي پي بلوچستان ۾ دهشتگردي جي ذميواري قبول ڪئي آهي. ٽي ٽي پي طرفان پاڪستان ۾ دهشتگردي پوري خطي ۾ امن لاء خطرناڪ آهي. ٽي ٽي پي کي افغانستان مان هر قسم جي سهولت ملي رهي آهي. هن چيو ته افغانستان لاء به اها ڳالهه ڳڻتيء جوڳي هئڻ گهرجي، اهو نه سمجهيو وڃي ته هي آئوٽ آف ڪنٽرول طاقت آهي. بلوچستان، ڪي پي ۾ صوبائي انتظاميا ۽ ايجنسيون معاملي کي سنجيده وٺن.